وے رفیق، سبارگ تیار ہے، بکشن نہ ورے؟ انا جنین، نان منی دل نہ۔ وے رفیق، چیے ترا چو ملور ملور ہے، تو چو پریشان پریشان ہے، ہاں؟ جنین، جلیل ءَ گوکے گتا قربانی واسطہ، کلیل ءَ بھی گوکے گتا قربانی واسطہ، رحیم ءَ پسے گتا، رؤف ءَ پسے گتا، درو قربانی کنگے آں۔ بلے غریبی من انچش کتا کہ ما قربانی کت نہ کناں۔ ہر مزنیں عیدا میتگ ءِ درائیں سنگت قربانی کناں، من نہ کناں، من نہ کناں۔ وے رفیق، تو پریشان مبے، اللہ ترا دنت نا، تو اشتر بھی قربانی کنے، تو گوک بھی قربانی کنے، تو پس بھی قربانی کنے۔ اللہ ترا انشاءاللہ دنت، اگر اے سال تو قربانی نہ کنے، دیمے سال ضرور تو قربانی کنے، پریشان مبے گارا۔ راست گوشے جنین، اللہ مالک ہے۔ یک روچے من بھی قربانی کناں۔ اللہ مالک ہے۔ انشاءاللہ۔ اللہ مالک ہے۔ ماشاءاللہ۔ ہاں رفیق، وتا دست جنگا تو۔ چنے وشی پسے۔ وشی پس بھی نا، پیسہ وارتا پسا۔ سیٹھ مجید، چکرا گتا تو پس؟ تو بلے چیا جستا غریب انسان کہ چکرا گتا؟ تئی کرا پیسہ آیا، تئی اوقات آیا پسے گرگے؟ سیٹھ، انشاءاللہ یک روچے کئے کہ من بھی قربانی کناں۔ انچیں روچے کہ تو پسے کرا قربان کنے۔ تئی خاندان کرا تئی پسے گرگے پیسہ نہیں رہے، بے عقل۔ سیٹھ، انشاءاللہ اللہ منا دا یک سالیا ایک غریب بھی قربانی کا ترا پیش داری۔ اتکا پسے کرا قربان کنا۔ چلو برو دسے۔ چلو منی دیما مچار دراڑے۔ تئی اوقات نہیں بیٹا، تشے پسے گرگ۔ انگا منا گوشے کہ یک روچے انچے کہ سیٹھ کہ من بھی تشے پسے گرا قربان کنا۔ برو مرگی گر۔ ہاں شہزاد، بس ما گلی ءَ رستگ ءَ، بس پیداکاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام رفیق جان۔ ورجن، خیر ہے، چو تیز روگا ہے؟ اڑے منی وسر کسلا انتظار ہے۔ خیریت ہے؟ ما اصلا قربانی واسطہ گوکے گرگا روگا ہیں رفیق جان۔ قربانی واسطہ گوکے گرگا روگا؟ مراد جان، باور کنے، منی دل باز بندے کہ من ہوں گوکے بگتے، پسے بگتے، قربانی بکتے، بلے منی دست نہ رسی۔ رفیق جان، تو ٹینشن چیا زیرے؟ اللہ بادشاہ ہے، انشاءاللہ تو بھی قربانی کنے۔ بے شک مراد، اللہ بادشاہ ہے، یک روچے کئیت کہ من ہوں یا پسے بھی یا گوکے بھی اللہ نام سرا قربان کناں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شرے رفیق جان۔ شرے۔ شرے۔ یا اللہ، تو و زانے، منی دل و لوٹی کہ من ہوں قربانی بکناں، بلے منی دست نہ رسی، منی دست نہ رسی۔ ارے منی پس، منی پس کئے بو؟ لوگے دپا پس کا بیتا، پسے بوتا منی۔ افضل، سمد۔ ارے منی پس لوگے دپا چشما برتا۔ ارے لالا۔ ارے پس افضل لوگے دپا چے برتگے۔ ارے پس تو بستا بیتا۔ من نزاناں کیا برتا۔ منی پسے برتا، منی۔ تو برو تو گروہ لنگا بچاری۔ آؤ۔ سمد، تو منی سدھی ما چارگا، برو قبرستان لنگا بچاری۔ واہ بھائی واہ، منی پس، منی لوگے دپا چے شما برتا۔ منی پس اگاں نہ ملے نا، اے میتگا آس روک بھی آس۔ منی پس لوگے دپا چے برتا۔ کارا ٹماٹر ما۔ آ بلائی چوکے وابی نگوشی پادی بکنا۔ منا پیرا سریا شما را دیا برو ٹماٹو پیماز بگر بیا۔ کمو لاج بکنے شما۔ ہاں بولو ڈاتے شما۔ اے شومیں سلمان ہیروئنی۔ شیا کئی پسیں گونے؟ مزانا دوزتگی۔ بیا، بیا۔ بیا، روے لوگا، بیا۔ ہے، ہے، بچا۔ ای کئی پسیں ترا گونے؟ آقا، اے ابے آتا سندا جی، قربانی واسطہ۔ مارگو ابے آورتا تو دروگ بندگا ہے۔ ما زانا تو یکی بنجا چے بوت کا آورتا۔ نا کاکا، ما دز لگا تو۔ دروگ مبند۔ آقا، ابے آورتا۔ ما ترا چہ تو سراسر دروگ بندگا ہے۔ شوم روچ۔ وتی گے کاکا۔ وتی نہیں تئی۔ ما زانا تو دزتا۔ ہل دے، ہل دے، بترا شے میارا، ہل دے۔ ابا جان، وتی۔ مارگو ابا جان، کئی کے تو دزتا، ہاں؟ بگوش۔ تو وتی شکلا بچار، کئی وتی کے، ہاں؟ بگوش جلدی کا، بگوش، کئی کرا چے دزتا تو؟ کئی پسے تو بوت کا، بگوش۔ ما نزانا۔ ہاں۔ گیٹے دپا بستگا۔ ما دزی کو تا اٹھا جی۔ ہاں، بولو ڈاتے شوم روچا، عید روچا دگرانی پسا مردم بوجی۔ شمئے چم بند، شمارا ہیروئن و چرساں کور کتگ و اے کتا۔ مارگو۔ برا گرک بی، برا، برا گرک بی، برا، برا گرک بی۔ باری کئی اکشی زورتگاں۔ بیچارگا عید واسطہ قربانی گا وتی بلائیں پسے زورتا۔ شما دزتا ہوں بلو ڈاتے گو سلمانیا بیتے۔ مرو لوگ لوگ جست پرس کنا بارے، بلکن گا یہ واوندے درات کشی ہے۔ برے، بیا۔ منی پس برتا ایشیا۔ خیر سیٹھ مجید۔ منی پس کجے رے؟ پسا کس منی؟ چونے پس، کئی پس؟ منی پس تو لوگے تو پاچے بوت کا آرتا ہوتی لوگا۔ پسا کس سیدھا سرا۔ اے نا سیٹھ مجید، ترا غلط فہمی بیتا۔ من تئی پس نہ دزتا۔ منی پس تو دزی کتا۔ ہماسی تو منی گیٹے دپا اتکے، تو کو مجید سیٹھ باز شرے پسے۔ ما منا، من تئی لوگے دپا اتکگتا۔ تئی پسا ما چارگا بیتگا۔ بلے اللہ گواہ من تئی پس نہ دزتا۔ افضل، منی کلا اے چون نہ سمجھی۔ اسے ریمانڈا کرے، گڑا سے پتنی سچی کا۔ اگر گھنٹہ یہ تو کا منی پس نیت نا، انیوا میں ترا کمو جتا، ایہ بعد میں ترا کشا۔ مجید سیٹھ، ما تئی پس دزی نہ کتا۔ ما دزے نیا۔ ما دزے نیا۔ ما دزے نیا۔ اڑے عابد، انگا ما رفیق کم جتا۔ اڑے منا قبرے پس رفیقا برتا۔ تئی ہمسایگے عابد برتا، سمجھائیں نا رفیقا۔ کائے مرچیگیں روچا گھنٹے یہ تو کا منی پس نیت نا۔ گڑا رفیق سمجھو مو۔ من ترا گوشگیا سمجھائینی۔ بگو مجید پسا سیدھے سرا رسین۔ مرچی منی پس من اس ٹائم لوٹی۔ بس چلے۔ یہ عجیب لوگ نے کہ پس دزی کنا۔ کاکا، یہ پس وہ مننگے، تئی کرا چوت۔ یہ ابا پس تئی گے؟ جی آؤ، پس مننگے۔ ہی ابا، مئے آ بازار سلمان موالی ہستیں، یہ ہما شما دزتا۔ ہاں، سلمان موالی پس برتا۔ او ابا، یہ ہما یہ دزتا۔ منچو، انی عید سیزن وتی پساں بدارے۔ شر کاکا، تئی باز باز مہربانی۔ شر۔ دو روچی پسا پٹگے ہاں۔ شر، وش، وش۔ مہربانی کاکا تئی۔ افضل، کمن۔ یہ مئے پسے، یہ کیا؟ ہو بیٹا، یہ مئے پسے۔ مفت کتا ما بزگے رفیق سک جتے۔ یہ پسنک مردکو گون تا، ای آر جی سلمان نام موالی ای پستی گون بیتا۔ ابے لالا، مفت خدا ما رفیق بزگ چو سک خراب جتے۔ لالا ماشانگا برے، رفیق کے کرا بزگ کرا معافی لوٹے۔ راست گوشے تو افضل، مفت خدا ما رفیق جتے۔ برے۔ برے۔ برے نو۔ رفیق۔ خدا قسم، ماتی پس دزی نہ کتا۔ منا بچا، منا بچا، ما دزی نہ کتا۔ ما دزی نہ کتا، ما دزی نہ کتا۔ رفیق جان، منا معاف کا، ما باز شرمندہ ہاں کہ ما تی سرا دست چست کتے۔ مارا انی خبر پڑتا کہ پس منی تو دزی نہ کتا۔ پس یک سلمان نامیں موالی استے، ہمائی منی گیٹے تپا چی برتا۔ تو ما باز باز شرمندہ ہاں، باز معذرت لوٹاں تی کرا کہ ما تی لوگے تپا اتکی ترا جتگے۔ مارا معاف بکا مئے براس۔ ما چے معاف کراں؟ معاف کنوک اللہ ءِ ذات ایں۔ تئی بھی قصور نہیں۔ ما غریب ایں نا، پمشکا ما دزاں۔ ما تی پس دست جت۔ تو سمجھتے کہ غریب ایں، بلکہ ہمشی ءَ دزی کتا۔ بلے ما دزی نہ کتا بیتا۔ رفیق جان، ما شرمندہ ایں، مارا معاف بکن۔ رفیق جان، گڑا چاروکانا بھی میسجے بدے کہ بازیں منی پیمیں مردم ہستاں، نہ سوچاں نہ سمجھاں، انچو رواں مردمانی سرا دست چست کناں۔ گلیں چاروکاں، عید ءِ سیزن ءَ وتی جانورانی خیال ءَ بکنے، چہ کہ نی دزی سک باز بی۔ قربانی کنگ ءَ، اللہ پاک شمئے قربانی قبول بکن اور غریبانی خیال ءَ بکنے تاں۔ اسٹال ٹیم ءِ نیمگا چی درائیں گلیں چاروکانا عید باز باز مبارک۔ مبارک بات۔ السلام علیکم گلیں چاروکاں، امان اتکو ہمینچو اسٹال ءِ چاروکاں، مترہ ءِ بازار ءَ سائیں زاہد ءِ دکان ءَ بے حال مکنے، شمارا فل ڈسکاؤنٹ ملی۔ چی چی ہستے تی دکان ءَ؟ بالکل، بالکل عبدالواحد جان، انشاءاللہ مئے کرا ہر چیزے ہستے، انشاءاللہ تعالی سربند ہستے، ٹاسنی ہستے، بلوچی، بلوچی چلمب ہستے، مئے کرا بلوچی دستے چوڑیک ہستے، و پادے بچو ہستے، پازیپ ہستے، ہرچ بلوچی ڈیزائن شما لوٹے، انشاءاللہ شما رسی و شمئے واسطہ ما ہر چیزی، ہر تعاون شمئے واسطہ ما حاضر ایں، انشاءاللہ تعالی شمارا فل ڈسکاؤنٹ رسی، انشاءاللہ تعالی۔ جزاک اللہ خیر۔ جی ہو گلیں چاروکاں، اودا شمارا چکا، ٹکلا، سربند، ٹاسنی، مندریک درو دست کپنتے۔ جی ہو گلیں چاروکاں، اگر شمارا گیشتر ڈیٹیل ءِ واسطہ اسکرین ءَ نمبر اور دکان ایڈریس سائیں زاہد ءِ پیداکے ڈسکاؤنٹ ءِ گونا۔ گڑا سائیں زاہد ءِ دکان ءَ بے حال مکنے، مئے اسٹال ءِ سائیں زاہد۔